بسم اللہ الرحمن الرحیم. ریڈیو پاکستان تربت توار میڈیم وے 584 کلو ہرز سرا پروگرام شنگو تالانت کلکشان پروگرام میں ہمراہ منو شمے بیلی مہمان دارو امرا اکبر میاں منی نیکی واہگ دروت سلام شمارا سربات دعائنت کے دائمہ جوڑ وشو دراہو سلامت باتیں وتی زندے تہا اچ وڑیں غم اچ وڑیں سکی مگنداتے دائم مشات باتیں گل باتیں زندے مراداں باتیں زندے بہاراں باتیں. مرادارے گجاروں کا مروچی شنبہ ہے روچین سال 2023 ہے اکتوبر ماہ مروچی 14 تاریخین و امیرنگا اسٹوڈیو تہا گوما تکنیکی کمکارو ہمکاریں میں بیلیو ہمبلو دوزوا ناصر محبوب بلوچ و امیرنگا ڈیوٹی آفیسرین تذکیر احمد نور وادی کے کارمستر حمید شاکر امک سو پشم آترا ای پروگرام آگو نوکیں دابو رنگیا سمبئی نگو ہاڑ دیا گے وسیں جوہدا کنتے و امیرنگائی پروگرامانی نگرانی کنگائیں ہمیں اسٹیشن ڈائریکٹر حمید شاکر. وشت کنیں وتی امبلاں وتی بیلیاں وتی بانوکیں گہاراں پروگرام کلکشان تہا امید کشیں کہ شما جوڑ وشو دراہو سلامت شمے شپا ایمنی گوستگ نوکیں زندی تہا پترتگے داخل بتگے گنوکیں واہگاں گنوکیں ہرمانا گنوکیں جوزگاں گنوکیں چمانی دشتگیں واب و دلانی داشتگیں مرادانی ہمرایا دعائیں پاکی آوندے درگاہ چو مدام وڑا مروچی ہم کہ اللہ پاک میں گوش میں جذبگاں جوزگاں مارگاں وائشتاں چمانی دیستگیں نوکتری واب و دلانی داشتگیں نوکتری ارادہ کو مراداں میں جہدانی موضوع پروردہ مارا بدن تو سربکان تامین سمان. مراداریں گوشداروں کا پروگرام کلکشان شمع وتی جندگی کجام یک دوری اندو دمگانی گوشداروں کی بھی بیتے آہم ماراوتی کلہو پیغام راہی کت کا اوم میں پروگرام چمے آفیشل یوٹیوب چینل ہم چارے تو عشقت کنتے کجام یک گلیں گوشداروں کی مارا کلہو پیغام راہی کنگ بلوٹیت گورا نمبر چپی سرا استے ہمارا کلہو پیغام راہی کت کا ما آئیے پروگرام تاہا کلہو پیغامانی آواز گے جگے وسیں جہدا کنی بنداتا وشین سوتی اے معاشمہ گوشداریں لال بخش داؤدی وشین توارا پدا میگو شما گپ پتران بنت مرچیگی میں سرحال و بن گپیں کہ گوش عشقنی گپانی باور کھنک بزاں بازیں وحدہ مردم گوش عشقنی گپام باور کا آیا ای گوش عشقنی گپانی باور کنگ وی گپانی سرا ست کو یقین و بیسا دارگ میں آترا چیت دا فائدگ مندی یا میں آترا چیت دا تاوان باری او گوش عشقنی گپانی ارزشت راستی شائمہ چیت دا تورگ بیت او مردم اشیارہ چیت دا مارن تو محسوس کنا اے جیڑا سرا ای ٹاپک سرا ای بن گپ سرا ما گوشم گپ پتران کنگی جوہدا کنی شمی ہم ایالو لی کہاں گوں بندوکی امی سرحالا علمہ آوارگی جگے جوہدا کنی علم نہیں کہ شما سرحالانی سرا نوشتہ بگنے شما پروگرام میں کجام یک تک پہناتی سرا باری سرا وتی لی کہاں پما راہی کت کھنے بندتا وشتواریں لال بخش داؤدیے وش توارا ما شما گوشداریں پدا گپو گالاں دیما بران بھی.
ताई रंग सूरत चूहूरे वड़ाई वश्तवारें लाल बख्श दाऊदिए तवारा वशी पिरबंद शुमा दिलगुश कुता उम्मीद कशा कि शुमारा दोस्त बुत वशी तवार वशी आवाज़ अमरैया वशी सौते तर्ज जाल बुर्ज सर्रीच वीरीच हमिचो जीवना को डोलदारा के मर्द में दिले तारा सुरीना लाल बख्श दाऊदी शाही तुम पे निंदो के वो बलूची ज़ुबान नाम दराउतगी गुशिंदा शाहजान दाऊदी कमाशें वो वाज लाल बख्श दाऊदी किर्रा मा बाज़ चीज़ दरबुर तक बाज़ चीज़ चराइया माहील गिप तक परचा के मा यक्की मीतगी निंदो की बल्कि यक जागाओ हम साएगी वो वाज लाल बख्श दाऊदी यक वशी गुशिंदा ये हमरैया यक शौक़ें शाहिर या मस्तें आया वती बाज़ें गुश्तगी नबिश्ता कुतगी पिरबंद वतम गुश्तगा वाये नबिश्ता कुतगी पिरबंद इंदिगा गुशिंदा हम गुश्तगा वो नाकुस अफजल सामगी हम लाल बख्श दाऊदिए बाज़ें सोत पिरबंदे गूती वशें ज़ैरों के आवाज़ा अलहान हम कुतगा दायम अल्लाह पाक वाज लाल बख्श दाऊदियारा उम्र सेहत विदा वो ईरंगी बुजुर्गानी ईरंगी कलाना ही मर्दुमानी सारते साहेब दायमा में सरा साचान बात मर्दारी गुजदारो कान नुकाई वती बुनगप्पे नेमगा मर्दारी गुजदारो का मर्चीगी में सरहाली अंचुके मा पीस्तरा गोशुमा गोश्तगत के गोशिश कुनी गप्पानी बावर कनक बाजी वहदा मर्दम हंचू हम बीत के गोशिश कुनी गप्पाना बावर कंत आहाना रास्त सरपद भी आहाना हकीकत सरपद भी के बाजी वहदा अलम नहीं के गोश इश्कुनी गप रास्त बुत बिकना या गोश इश्कुनी गप और तचक बुत बिकना इसी वजह से कि मैं चागर देता गोश पुरकनों के मर्दमानी किसास सकबाजें के आम जुबाना आहाना गुशक भी के फिलेंडी मर्दम में चागर देता सकबाजें के यक्की दुहमी मर्दमे बाबता आहानी गोशा पुरकना आहाना अच्छी आलो अहवाल गप्पो हबर सरकना के या देमे मर्दमे इच्छी सही हम नहीं सरगोशी देमे मर्दमे सही हम नहीं भले दुहमी मर्दमे गूशाना फुरकना बाज़ी वादा में चागर देता चा हमी गूश इश्कुनी गप्पानी सरा बाज़ें नाराज़गी बुतगा बाज़ें जंग जदल हम बुतगा बाज़ें वड़िए दूरियो गिस्ताई हम बुतगा चा हमी गूश इश्कुनी गप्पानी बावर कनगे सरा ग्रामहाई सियादियो रिश्ता हम पृष्ठगो हलास बुतगा के ई मर्द में यक नादानी हम गुशक भी के मर्दम कारा परचा पक्का मकनते परचा के बलोच गुशा कारा बिकम पक्का रंदा मजन चक्का परचा के कच्चाई कार कुंबारेगी और कुंबार के कलंडिए साजो सामान हड़का अदमाना पृष्ठ कना भले कच्चाई कार कुंबारेगी पक्का कार इंदगे मर्दमानी मर्दम परचा कारा पक्का मकनते यकरंदी यक मर्दमी शेख सादी रहमतुल्लाह अलैह यार गुशित के वाजा शेख सादी रहमतुल्लाह अलैह फेला मर्दमा चारा सरा तरा बदोरित कुता पेला मर्दमा चारा सरा तरा हंचिन त्रुपशो हवादगी दांक गुश्ता के मन आहाना बयान कुत न कना शेख सादी रहमतुल्लाह अलैह गुशित के मर्दमा अर्ची व गुश्तक आवग वाता बुर्तगा भले तो तीर और तगो मनी दिले सरा जनगाई थी हर कस के अर्ची गुशी बिल्ली गुशी गुआती वार्त भले तई बायद नहीं कि तो मारा गिश्तेर अड़ा के आमाच बेकने मारा बेमेड़ी ने बाज़ वादा मर्दम इमोशनल भी जज्बाती भी वती मर्दमानी बाबता अंचिन त्रुपशो आवादगी गप जा भले दुहमी मर्द में बायद ए नहीं कि हमें गप्पाना वती दामुना बेपताई वो बरो सीहमी मर्द में गोशा पुर बिका वो पदा हमें ये चंदे गप्पाना दगे हजार गप पेर बिका वो तारा फिलेंडी जाहिर बिका के मन पिला मर्द मतरा चो गुश्ता पिला मर्द मतरा आ गुश्ता पिला मर्द मतरा डिमकाना गुश्ता ई अच्छी चीज़ां कि ई अमल मर्द में रिश्तानी प्रूशगे सबब जुड़ भी पा मिसाल है बरा यक मर्द में कलाही जज्बाती भी पा मिसाल है बरा मान कम का जज्बाती भी यक मर्द में बाबता हावरी गुशी त्रुपशो आवादगी अच्छी लफ्ज़ी मनी ज़ुबान अच्छी दरकेत के अदा करने की लफ्ज़ी नहीं भले वाहदे के देमे मर्दम अमी गप्पा डब्बीत मनी अमराव अम गंगल वो पदा चीज़ी वाहदा पद
چیزی مدت پد چیزی ساعت پد من پشومان با کہ ای گپ من گوشگی نبو تک پلا مردمارا بلے ما مردمانی دیما آیارا گوشتک ایک من وط پشومان با وتی الفاظاں پدا واتر وط زورا بلے من کے وتی گوشتگی وتی الفاظاں زورا بلے دومی مردم رو تو ہمیشہ دگی شش پر کا و سیمی مردم گوشاں پر کا یکی دو بھی ناراضگی سبب جوڑ بھی پمی آترا بعضیں وحداں ایم بیت کے انسان چم دروگ بندہ انسان گوش دروگ بندہ بعضیں وحداں مردمارا گندگا دگے پیمی منظر و ندارک کے وحدے کی حقیقت دگے پیمی منظر و ندارک بنتی بعضیں وحداں مردم عشق دگے پیم کنتی و گوشک دگے پیم بیتی پمی آترا گوشان کہ مردمارا جست بکن جکرندی دورندہ سیرندہ جست بکن مردمارا کہ تو چی گوشگائے تی گوشگی مول مراد چی ہی مردم ٹون مردم انداز مردم گفتگو مردم کنورزیشن چیزانک بھی یا باڈی لینگویج چیزانک بھی کہ مردم جذباتی مردم الفاظ نرماں ترپشاں یا دوستانہ یا فرینڈلیاں یا کہ نفرت انگیزی الفاظ مردم درشان کرنے گئے یہ کل چیزاں یک باشعوری و سرپدی و بالغی میچوری انسانی علمہ ذات و سرپد بیتی بلے زندگی تہا علم نہیں کہ ار گوش پرکنوں کے مردم راست بگوشی زندگی تہا علم نہیں کہ ار مردمی کے طرح دومی حالات علم نہیں کہ راستے مردمی بیکنتے یہ ہم نہیں کہ کل مردم دروگ بندہ یہ ہم نہیں کہ کل مردم کی طرح آل بدیا آنی آل ردا بلے اے بطور انسان بطور سرپدی مردم اے میں ذمہ واری جوڑ بیت کہ ماں گپارا دائم پکا بکنی اما مردمہ بگن دی اما مردمے گما گپ رب بجنی وا مردمے کے رائے گپا تچک بکنی کہ آیا فلاں مردمہ منا تئی ای کلہو پیغام ای رنگ دروشمہ داتگاں آیا ای تئی گشتگی گپاں یا مردم وط گوشی بعضیں وحدہ مردم گلہدار بھی بعضیں وحدہ مردم کو دوہمی مردمہ نارضا بھی اناگا کے دوچار کپی ناراضگی وحدے کے سبب و وجہ و ریزن کے جست کے نک بھی تاوشید کے منی و سرگوشی سر صحیح و سرپد نہیں ای دیمے مردمہ منی نیمے گا چیت گون تو دروگ بستا اے رنگیں بعضیں چیز بنتے او من شمارا وتی جندے یک دلے گا پی بگشا میں کارگس بی بیت منی جندے کارجا بی یا کہ میں وتی دوستو ام گنگلانی اما گدرنگو سوسائٹیو دیوان بی ما یک رہبندی گشنیتا عائشت کے مکشاں ارکس کے منا ہرچی گوشی شما منا آل مدیے پرچہ کے دوستو دشمن بیتیں اکبر امروزی دوستو دشمن بیتیں اکبر امروزیں ارکس مارا دوست بیداری علم نہیں یہ گپ علم ہی نہیں کہ ارکس مارا دوست بیداری ارکس مارا لائک بکا ارکس مارا پسند بکا او یک راستی و راستی منگی ہیں بعض مردم مارا دوست دارا بعض مردم مارا دوست ندارا بعض مردم میں دوستاں بعض مردم بدکن کے میں بدواں اوی زندگی تا آستاں گومانا گونتونا بلکہ گو کلی چاگردہ آستاں ہمیں آترا گشتک کہ دوستو دشمن بیتیں اکبر امروزیں او ارکس مارا دوست بیداری علم نہیں او علم ہم نہیں پمی آترا میں گوشگا میشیند کہ کسی کی ارچی کی گوشید تو میاہو منا حال مدے ارکس گوشید بدکن کے قطرائی اپد دمانی اپد ساحتی اپد آپ شومانی حاماج بھی بلے تو کہ منا حال دیے یقیناً پمن دردو توری نگی حبری بھی او چریش یا گرام بہائیں رشتہ پروشت کنا پمی آترا علمی نے کہ ہر چیز کی دوہمی گوشی تو برسی میا آل بدے یہ زندگی ہے سپرے انچے کہ بعضیں راستی مردمہ سگگو برداشت کنے گیا دگیا کوشش ہوتی شمی گوشانی نادر کنے پاداش میں سے جانی نیمگا کائیں گلنے کے حال پیاری گموا پتا گزارا گموا پتا گزارا نروزر دے بے قراری چوشکا سے دے نگندہ جی جان حابد ہموا دو پاسہنگا اگن گل پوا ہگی بیت اگن گل پوا ہگی بیت منسا ہتی بیچاری چوشکا سے
چوشکا زدی نگندا گلنی کی حال پیاری گموا پتا تجارا گموا پتا تجارا نہ روزر دے بے قراری چوشکا زدی نگندا چوشکا زدی نگندا چوشکا زدی نگندا ریڈیو پاکستان تربت توار میڈیم وے 584 کلو ہرد سارا پروگرام شنگو تالان انتقال کشان پروگرام امرا یا منوش میں بیلی مہماندارو امرا اکبر میاں چوشی کاسدی نگندان گلن نیکی حال بیاری خلیل شاہی تم پیے وشین توارا ابراہیم حابد زیبنا کی پیربند شما دلگوش کتا امید کشن کہ شمارا دوست بتا بنداتی توار لال بخش داودیے گا آئیے سیادیو تعلق کم گوئی شاہی تم پائیں وہ قلیل شاہی تم پی چوتی نامہ ظاہریں کہ آہم شاہی تم پے گی شاہی تم پا میں شاہی تم پا کھیچا یا شاہی تم پا بعضیں شاعر بعضیں حدیب بعضیں رائٹر بعضیں قلمکار بعضیں زانوگر ودی کھتگاں نہ یوں کہ شاہی تم پا بلکہ سرجمی کیچا مکرانا بلوچستانہ پمی آترا مائشانی نام گفت کہ یار دکانی سیادی گوں میں ہند دمگ شاہی تم پا اسنی کانش میں میسجانی نیمگا کہ مارا چا کجا یاد کنگائیں مارا کلہ پیغام رائکن تے گوشید کے السلام علیکم پروگرام ایوادہ ما گوجدار گاں پروگرام ایوادہ گوجدار گاں میں دوستیں گوجداروک دائمی گوجداروک اچت تربت کیچا عزیز ڈولی گوشید کے سلام برسید ایک کلیں گوجداروں کا عبد الباقی جاپانا اور مستری سرورہ کلیں امرات گہارانا عزیز ڈولی سلام دیا گئیں عزیز ڈولی تی سلام سربوتا دائم سلامت باتیں کسانی ٹرانسمیٹر واحد کشے مارا گوشدارے مارا دوستدارے وہ گرام بہائیں شما وطی پدا واحدہ ہم مرچ کنے مارا کلہو پیغام نبشت کنے راہی کنے شبے ماں مہرانی راہی کنے کے لک لک عزیز ڈولی منت وارا شاد باتیں گل باتیں زند مراداں زند بہاراں باتیں انور بلوچ اروں کی مارا کلہو پیغام رائی کا انور بلوچ اروں کی گشگین کے بری بری مردم گزندوانے شرکنے یاتان چون گلائش بیت کہ وطی کر گورے ہموک چیزا چبئی سمابی بلے وحدی محکم حیال کے پروشاں گڑا ہنچو سمابیت کہ جہانا دگا رنگی جتک ہر چیز وتی جاگہ جستک مائے مہکانی امشو تک ہر نیمگا چم کپاں بس ملوریے ہر نیمگا چم کے کپاں بس بیچاڑیے بیتا ہی ہاؤ زندمان ہمیشن بری شادمانہ شادہاں زندے او بری دردانی باہوٹے مرد آزوش باز جوان السلامت باتیں انور بلوچ اروں کی شرکنی گپ پتران شوقی انداز نبشتہ کھنگے تیلک لک 7,000 وار منت وارا امید کشی امیرنگا وتی مہرہ وتی محبتاں وتی دوستیا وتی امگرینچیا گوما برجا دار شاد باتیں گل باتیں انور اروں کی زند مراداں زند بہاراں باتیں کلاہو پیغام مارا رائکن کے رائکن نثار میجر جتوی میں دائمی گجداروں کی نثار میجر جتوی گشید کے من شمارا کلہو پیغام راہی کنگاؤں چکیچا السلام علیکم منی مہروانی قابل احترام اکبر صاحب دائم صحب نودانی پیما زیبا باتے زندے مراداں بگن داتے شالا انچوش بات دلے دلاچی ببخش من دروچا تی مراگشا غیر حاضر گتگا او باید ہمیشہ گشے کے گپ نائش کنگا اما وحدہ انسان مردم سرا بیسو بروسہ بکن
و ہما حبرا یا کارا آئیے گوائیا و شاہدیا ظاہری صحراؤ پدر بی و راستی ام استیں اگا ما آئیے عیالداری بکنی گوڑا ما زیبائیں زندی خدا بند بود کنی زبان زندگ بات نثار میجر جتوی دیرا یا دوستایت تی مہرانی رائی کرنے کے لک لک منت وارا اروادا کے شما کائے مارا حلما دوست بے شما مہر یقیناً پما سقباز پر ارزشت پر اہمیتا سلامت باتیں نثار میجر جتوی چجت بلنے گورا تو نشتگی بلے کیچا چی تو شما شمارا یاد کرنے گاؤں سلامت باتیں گل باتیں زندے مراداں زندے بہارام باتیں مارا کلاہو پیغام راہی کن بانکین گوہار ارواحدہ گوما ہمگنچیں ارواحدہ وتی مہراں پما راہی کان شما مسکین نبشت کن کے وشی مدام شمے چمدار بے باتا آمین سم آمین باز وشت تئی ذکی مراگش اور گشت کے منچا یوٹیوبا شمے پروگرام گوش داشت واجہ عبداللطیف دشتی صاحب کماتگیں مرواردیں گالاں پروگرام و مراگش گیشتر زیبنا کتگا اور دیمتر نفسکند کے ہزار منت وار تئی مرچیگیں سرحالے گوشش کنی گپانی باور کھنک جی ہاؤ دیمترا بانکن گوہار نوشتکن جی ہاؤ ای گپ ہم چو بتلے دروشما قید کے چمی بی بی پا گندگا گوشی بی بی پا عشقنک بالکل اتاشاد گشتگیں لچہی چمی بی بی پا عشقنک گوشی بی بی چمی بی بی پا گندگا گوشی بی بی پا عشقنک بالکل باز وش باز جوان دیمترا نوشتکند کے ای گپ دیگا معنی داری گوشش کنی گپ ہمائن کہ یکی راستیں گپی کند او ہمیں گپا دہ مردم پدا اما مردما سر بیت کہ اشی گپی دیگا رنگی پیش پراری گوش کے ملو مراد ہمیشن کہ یک گپی کسیا کے کتگ و گشتگ دوہمی مردم ملو مراد دوہمی مردم اما گپا عشقن اوپا مثال درور ہم بانکن گوہار دیے گائیں آشی دوہمی مردم کے ہمیں گپا عشقن بائدین کے ہمیں گپارا دیگا گیشن گپ پیر مکن تو دوہمی مردمارا مرو تو سرمکن مثال درور ایرنگ دند کے یک وانگ جاہیا کسانی زاگاں پر لیب لیبا یکی گوشا یک گپی بگوشی اور یکی گوشاں کے دیگر لفظی عشقنک بیت بائدین کے مردم ای وڑیں گپاں باور مکاں بعض رندہ امی وڑیں گوش عشقنی گپانی جنگے سرا جنگ داوا ناراضگی ہم دیما اتکگاں شما مسکین گوشگی دیمترا نوشتکن کے دوہمی گپ من ہم وتی نزوریں عیالاں یک بطلی جوڑیں تک زیما نگوشت و مرچی گوشگاہانی واحد کمت بطل چھو ای وڑی ہما ما ہما میں ساہگ یہ بطلیں ہما میں ساہگ گوشت کے اشی معنی بزانتا شما گوشدارو کو بگوشے میسیج پدا دراج تربوت بے بخشے میسیج دراج نہیں سنگینی گوہار پروگرام شما جندگی یہ پروگرام تا شما باہر زورے یقیناً مارا سقباز وشی بھی شما دائم سلامت باتیں بالکل تئی بطل ماندارین بطلے دائم سلامت باتیں شاد باتیں گل باتیں زندے مراداں زندے بہاراں باتیں سنگینی گوہار شما مسکین تئی بطلے بطلے بزاں تو مانا یا کہ بطلے پشدر یا کہ یہ لفظی بزاں ہما ماؤ ہما میں ساہگ بزاں نگوشند کے ہما ماؤ ہما میں ریلیو کتو یا کہ ماں ہمائیں بزاں میں تہا ایچ وڑیں چینجیزی یا مٹیو بدرینیت کا لفظی معنی ہمیں زوری برحال بطل بے بان چاچ بے بان شیر و گال و گالوار بے بان بازیں رنگیے آیان تہا یہ معنی داری بدکان سلامت باتیں سنگینی گوہار شما مسکین السلام علیکم برات اکبر میاں مدام وشیانی منگیرہ باتیں آواز شبیر شمارہ آچا بلیدہا یاد کنگاؤں میں شمت توار میں گوشان سر نبیت شمت توار اودا نیتیں ریڈیو ذریعہ بلے ماں چشمے اپیشر یوٹیوب چینل ذریعہ شما پروگرام چاریں گوشداریں کما شما منت واریں کہ شما پما جوہد کنے گوشی سلام ندر بکا گوہار شاری گل تربتی نامہ شاری گل تربتی اگاں ایوہ دمارا گوشدار گائیں تائی سلام شتو سربوتا دائم سلامت باتیں سنگینی گوہار ہوا شبیر چ بلیدہا تی مہر بخشا دوزدارہ گوشدار گے لک لک منت وارا
امید کشیں دائم امیرنگا وتی مہرا گوما بندوق کنے میں دائمی گجدارو قابل احترام ارواحدہ مارا یاد کا واجہ عبد اللطیف دشتی صاحب ارواحدہ گوما ہمگرنچی واجہ مارا مہر بخشائی میں دل بڈی کا مارا موٹیویٹ کنگے جوہدہ کا ما واجہ منواریں واجہ گوشید کے مرچگی ہم بعض زیبناکی اور نوشت کا آوشید کے بازیں جستو پسا مردم ناول ادم بازیں جستو پسا ہاں بازیں وحدہ دنیائے یک مردمی سک باز رنجیدگی سک باز بیچاڑی آماچیں و بازیں مردم انچی آمستاں کہ آ خوش باشاں زندگی گوں وشیو شادمانی اصابہ واضح نگاہ بازیں مردم انچی مستاں کہ آسودگی زندانی ادابندہ و بازیں مردم انچی مستاں کہ آسک باز نیزگاری سببا مشکلو جنجالانی حاماچاں آواجہ گشید کے ایرتا ای جستانی پسہا باز مردم نزانتو سرپد نبی پرچہ کے کرشتماتی معجزاتی مراقباتی جادوی تلسیماتی آپاکی کائناتی روحانی مقدسیسی لامحدود دماغا بعضی انسان سوال کہانتے او سومند مردم کامیابی مردم گیشتر ای چیزانی اسبات کے استا سبب کے استا آہانی ای درگی جگہ وسین جوہدہ کنا پرچہ یک مرد میں وتی زندگی تا سک باز خوش باشیں او پرچہ یک مرد میں گیشتر رنجیدہ گیشتر پریشان او گیشتر غمگین او گیشتر افسردہ مردمارا گندگا کہتے ہیں واجہ بازیں میسیج بازیں کلو پیغام ارواحدم پمر راہی کا وحدہ واجہ کلو پیغام ارواحدہ ماہوار گی جی دیم طرح واجہ ہمارا دیم طرح میں دلبڈی اکند گشید کے گریٹ ویژنری موٹیویشنل رول ماڈل اسپیکر ریڈیو پاکستان تربت اکبر میاں صاحب واجتی پروگرام انٹرنیشنل اسٹینڈرڈ مطابق واجتی لک لک منت وارہ دلبڈی کنگے مہر بخشا آگے دوزدارہ گوشدار کے شمی لک لک منت وارہ نثار عبداللہ ہم دائم میں دلبڈیا کا نثار عبداللہ ما لک لک منت وارہ چا سنگانی سر چاشی بازارہ مارا یاد کا اور گشید کے شما وتی جوہداں صوبین باتے نثار عبداللہ شمع مہران رائی کنگے لک لک منت وارہ شمع مہر و دلبڈی کے مارا گون بے با گوڑا علمہ ماوتی جوہدہ یک مزنی کی ساسیہ سومند بوگے جوہدہ کت کنے وہ بھی رنگا چا آپسترہ خلیل احمد سپاہی میں دائمی گجداروں کے اوچے شاہیتوں پا پیرل غمگین ام اچما اچرنگا بے حیال نبی ماں ہم بے حیال نبی یہ کلیں گجداروں کا نہیں لک لک منت وارا کہ کسانی ٹرانسمیٹر نندہ مارا نزدیکی دمگانی کیچے مارا گجدارہ مارا دوست دارہ وہ پدا پما کلا ہو پیغام راہی کنا علی محمد سعد بادی توارہ صوت درچتک ماں شما گوشی داری امید کشاں کہ شمارا دوست بھی سوج ہمیشہ نادالا دوستیا مکان ادل سوج ہمیشہ بھی اکلا امرا مکان نادالا دوستیا مکان من نظرتا کہ محبت منی ساری تائی دستائی مگنو کو کمنی ساری تائی دستائی من نظر تک محبت چوچش آسائی اوچو پاسوز بازا درد و شاپ پاسائی ریڈیو پاکستان تربت توار میڈیم وے 584 کلو ہرد سرا وشتواریں علی محمد سعد بادی وشین توارا شما دلگوش کنگاتے من نزان تا کہ محبت چچشے آسائیں
آکے گون دوستا دگائیں قابل زحمائیں وشیں آواز شرکنی آواز میں کلاسیکل یا آہدی تو گوشندہ گوشت کنے بعض وش گوشتک بعض وشیں سادگیں زبانہ گوں ساز و زی ملا وہ گشتری ریکارڈنگ مسمر بوشا کہ میں لال بشک داؤدی مرابق آپ سری کلید شاہی تم پہ بیبیت کے علی محمد سعد بادی یا امیر بخش جسکی و بعضیں انچی اندی گوشندہ میں استا کہ آہانی یا حارف بلوچ آہانی حولی و گیشتر ریکارڈنگ ریڈیو پاکستان تربتا کنک بوتگاں اے میں گوشمے سو مندی گوجدارو کانی سو مندی ریڈیو پاکستانے تربتے اما کوہنی مردمانی وسطیں دور زمانہ کے بعض مردمانی سو مندی گوشک بھی مردارے گوجدارو کان دل و گوشید کے گوشما سکباز آبر بکنا سکباز گب بجنا بلے وحدے سانکل میں پادام بستگا پمیاترا پروگرام کل کشانوتی گڈی سیم سران سربت واجہ عبداللطیف دشتی اور وحدہ میں دل بڑی اکن کلہو پیغامیت کا یا ہوار گیجا گریٹ ویژنری موٹیویشنل رول ماڈل ہیرو پوئٹ اسپیکر اکبر میاں تھینک یو سر یو آر ریئلی گریٹ وجہ عبداللطیف دشتی تو ہم گریٹ انسانی ہے اور وحدہ مارا مہر بخشائے مارا دوست دارے مارا گوش دارے وہ پدا قیمتی وحدہ واحد کشے وہ مارا گپڑی و بڈی و باری کلا ہو پیغام رائی کنے یقیناً معاش میں کلیں گوشدارو کانی مہرانی وامداراں گڈی سوتا معاشمہ گوشداریں وشتواریں صابر علی بلوچ تھوارا واجہ ابراہیم حابد پیر بندہ منی استو نیست تو امید کشاں کہ شمارا دوست بھی اوئی صوت نادری کئی نامہ نادری واجہ عبداللطیف دشتی نامہ نادری نادری نثار عبداللہ صاحب نامہ نادری نادری میجر نثار میجر جتوی نامہ نادری انور بلوچ رونکیے نامہ نادری عزیز ڈولیے نامہ نادریں خلیل سپاہی نامہ نادریں پیر الغمگین شاہی تم پیے نامہ ندریں اے بانک شمع مسکین نامہ میں سنگینی گوہار ندریں وہ سنگینی گوہار ہوا شبیر نامہ ندریں شاری بلوچ تربتی نامہ ندریں اما کلیں گوجدارو کنی نامہ ندریں ای منی ایما گڈی پروگرام گڈی سوت اما کلیں گوجدارو کنی نامہ ندریں کہ مزنی ٹرانسمیٹر گما ہمرا بتگا یا کسانے ٹرانسمیٹر گما ہمرا بتگا سنگینی گوہار کلیں قابل احترامی واجہیں براتانی نامہ ندریں منا بدی موچا آو کی مائی دیمتری پروگرام گل باتیں شاد باتیں زندے مراداں زندے بہاراں باتیں منی زندے ہوست تو منی آستو نیست تو منی زندے ہوست تو ساتھی بھی تو نبا من ہنچ دوست تو ساتھی بھی تو نبا من ہنچ دوست تو منی آستو نیست تو منی زندے ہوست تو ساتھی بھی تو نبا من ہنچ دوست تو ساتھی بھی تو نبا من ہنچ دوست تو منی آستو منی آستو